ملی والے دا کملی والے دے دربار دی گل کریے بن جائے گل ساڈی سرکار دی گل کریے او بن جائے گل ساڈی سرکار دی گل کریے او بن جائے گل ساڈی سرکار دی سرکار دی بولو تانوں لے جاواں مدینے تھکے بیٹھے ہو او بن جائے گل ساڈی سرکار دی گل کریے او بن جائے گل ساڈی سرکار دی کیڑی گل کریے میں کہ شفقت رسول پہلے ہو گل کریے جدوں معراج دی رات دولا بن کے گیا ہے موسم دا میوا بڑا میٹھا ہوندا ہے بسم اللہ میں معراج پڑھ رہا ہوں بسم اللہ رات معراج والی رب عرش سجایا سی گل معراج ہی ہو رہی ہے نا 27 رجب ہونا ہی گزرا ہے نا بسم اللہ رات معراج والی رب عرش سجایا سی سن نو صدقے تے للے فرمایا سی رات معراج والی رب عرش سجایا سجایا سی کہ نہیں سجایا سی اگر تہاڈا ذہن ہوئے دل ہوئے پیار ہوئے تے ایک نگ لا دیاں تاکہ تہاڈا دل خوش ہو جائے بھائی جان بسم اللہ کمال دا سونڈ ہے بسم اللہ کمال دے میزبان نے جنہاں اے سونا سونڈ منگا لیا میں تے بڑا خوش ہو گیا ماشاءاللہ میں ایک تھوڑا جی ایتھے نگ لانا چاہنا کیونکہ بندے پھر ساڈے پیار والے بیٹھے نے نا سرکار دے غلام جدوں رات معراج دی ہوئی ہے نا اللہ فرمایا فرشتے جی قیام والے جی رکوع والے جی فرشتے دی ڈیوٹی ہے نا اللہ دی حمد بیان کرن دن اللہ دی تسبیح بیان کرن دن بڑی خاموشی ہے بڑی پیاری خاموشی ہے دل دے میں خاموش کھڑا رہا کچھ فرشتے قیام وچ کچھ رکوع وچ کچھ سجود وچ کچھ تواڈی طرح چپ شریف وچ اللہ فرمایا فرشتے جی مولا اج میرے قیام رکوع سجدے میری توحید میری تسبیح چھوڑو جڑا محبوب اج دولا بن کے آ رہا ہے او سونے محبوب دے درود و سلام شروع کر دے آئے میزبان دا حق بندا پچھن شفقت رسول او کیڑے فرشتے ہیں او کتھے رہندے ہیں انہاں دی کیا ڈیوٹی ہے میں کہ انہاں فرشتیاں دی آ میں تانوں انہاں دا حوالہ دیاں او کیڑے فرشتے سی توجہ کرنی ہے توڑا نہیں پڑھ رہا کسی شاعر دا کلام نہیں پڑھ رہا پروردگار دی گل کر رہا بسم اللہ قوله تعالی وترى الملائكة حافين من حول العرش يسبحون بحمد ربهم يسبحون بحمد ربهم وقضي بينهم بالحق وقيل الحمد لله رب العالمين جو سبحان اللہ گج بج کے اگوں تو شیر سنا وا رات معراج والی رب عرش سجایا سی سونے نو سد کے تے لالے فرمایا سی رات معراج والی رب عرش سجایا سی سونے نو سد کے تے لالے فرمایا سی میرے آ محبوبا کوئی پیار دی گل کریے اللہ اکبر یا رسول اللہ یا علی میرے آ محبوبا کوئی پیار دی ایویں نہیں فکان قاب قوسین او ادنا نیڑے آ محبوبا اور جڑی پیار دی گل ہوئی سی کی ہوئی سی اللہ فرمایا محبوبا سنے آ گیا جی بسم اللہ میرے اللہ میں حاضر آ گیا لبیک اللہ فرمایا کی لے آئے
محبوب نے عرض کی تھی التحیات للہ والصلوات والطیبات، میں نیاز مندی لے کے آیا تیری بارگاہ وچ، تو بے نیاز ہے میں نیاز مندی لے کے آیا، اللہ فرمائے محبوب ہن کتھوں گل شروع کریے، آیا ہے آیا ہے بسم اللہ، اپنے خالق نو اپنے مالک نو سونے نے عرض کی تھی نلے اپنے ہی رازق نو پہلے ہر گل تو میرے مولا پہلے ہر گل تو میرے اللہ پہلے ہر گل تو گنہگار دی گل کریے پہلے ہر گل تو پہلے ہر گل تو گنہگار دی گل کریے بن جائے گل ساڈی سرکار دی گل کریے او بن جائے گل ساڈی بسم اللہ او دے دروازے نہیں کدھرے در کوئی او دے گھر ورگا نہیں کدھرے گھر کوئی دو شیر پڑھ کے چھوڑ کے مکتا پیش کر رہے ہیں معروف زمانہ کلام ہے او دے در ورگا نہیں کدھرے در کوئی او دے گھر ورگا نہیں کدھرے گھر کوئی ساگر چیشتی او دے گھر وار دی گل کریے بن جائے گل ساڈی سرکار دی گل کریے کیڑی گل کریے کملی والا پڑھ لو یار خوش نصیب ہو کچھ دوست کھڑے نے او بھی حق دے کھڑے نے او بھی میرے رسول دی محفل وچ آئے نے انہاں دے کھڑے ہون نوں میں سلام کردا کچھ چلے گئے نے انہاں دا حصہ اتنا سی کچھ سامنے بیٹھے نے ایویں بیٹھے نے جیویں منگتے مدینے شریف بیٹھے ہوندے نے بسم اللہ بڑے پیار نال بیٹھے نے او جڑے بیٹھے ہو او جی دا کلمہ پڑھدے ہو پڑھ لو کملی والا سونا میرا کملی والا کوئی پیلے گور دیا سونا میرا کملی والا کوئی پیلے گور دیا عرش نے چپیا میر جتیا حضور دیا نور بھائی تسی شیر نہیں سنیا میں موجود ہے حوالے نال شیر پڑھیا ہے سرکار